یکی از نامهای قرآن القصص، القلم، الفرقان و یا الملک کدامش درست است؟ یکی از نامهای قرآن کدام از این وریانت هایی که شما میبینید؟ شخصی اذان دهنده را چی میگویند؟ سوال به نهایت آسان است. عالم، شیخ، مؤذن و یا مفتی. آن نفری که اذان میگوید غیرها چی میگویند؟ سوال 4. دوام حدیث. مهمترین ستون اسلام این روزه، حج، عمره، صدقه، نماز کدامش درست است؟ سوال 5. کدام از نزدیکان پیامبر صلی الله علیه و سلم در نبرد احد شهید شد؟ پیامبر صلی الله علیه و سلم مؤمنی را که قرآن میخواند به چی مانند کرد؟ پیامبر صلی الله علیه و سلم منافق قرآن خوان را به چی مانند کرد؟ کدام پرنده را الله تعالی برای نشانه به قابیل فرستاد؟ طاووس را، کبوتر را، زاغ را، فراشتروک را کدامش درست است؟ به دو زنهای پیامبران در قرآن دوزخ وعده شد. به کیها؟ به نام الله بخشاینده و مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان عزیز، مخلصان شبکه دانش و سنجش، هر یکی شما را خوش آمدید میگویم و شام شنبه است و ما و شما آزمون امروز را آغاز میکنیم، آزمون دانش و سنجش. واقعا لحظه چند من زیر چت نوشته کردم که ما کمی دیرتر آغاز میکنیم. سبب آن بود که امروز در مسجد محلی شهر ما جوانان، طالب علمانی که مدینه منوره را ختم کردند با یک نمود طرز دعوت به مسجد ما، یعنی آنها نقشه دارند هر هفته روزهای شنبه در هر مسجدهای شهرها می آیند و جوانان را دعوت میکنند. واقعا من وقتی که این منظره را دیدم، وقتی که چنین طرز درسگویی را دیدم، به حیرت آمدم. تماشابینان گرامی، در واقع موافق خواهش آنهایی که میخواهند گوش کنند. یعنی واقعا خودی طالب علم در سویدن به دنیا آمده است و اینجا به وای رسیده است و از اینجا برای گرفتن علم به مدینه منوره رفته است و آنجا را ختم کرده است و واقعا شبکه های یوتیوبی و اینستاگرام خود را دارد، نام دارد موسی اصل. در سویدن به نهایت بین جوانان با یک طرز دعوت و همچنین طرز نصیحت کردن بسیار معروف است و امروز به مسجد ما آمده است، شهرک ما، و آنجا به نهایت جوانان زیاد جمع آمدند. از 6 ساله و 7 ساله تا کهنسالان برای گوش کردن پند و نصیحت همین برادر ما تشریف آوردند. از این خاطر خب من نقشه داشتم که ساعت 19 آغاز میکنم، اما از طرز سخنرانی این برادر کس نمیتواند خودش را کنده کند و بعد طرف دیگر رود. یعنی بسیار با مردم صحبتی دارد، صحبت دیالوگ، فقط خودش گپ نمیزند بلکه سوال میدهد، بسیار چیزهای عادی را سوال میدهد و انا همون تماشابینان و جوانانی که برای تماشا آمدند آنها نیز در راحت هستند. هیچ کس از آن چیزی که گوش میکند خسته شوی ندارد، یعنی که خمیازه کشیدن، نه، بلکه با یک حسیات عجیب تماشا دارند و این را میباید اهل علم آموزند. یعنی چون اکثری تماشابین ما این لحظه ما را نیز تماشا میکنند، اکثرشان مردم مثل خودمان، مردمی عامی هستیم و اکثر از ما و شما یعنی اودیتوری ما امروز اودیتوری عامی است. باید که چگونه صحبت کنند؟ باید صحبت فهما داشته باشند، یعنی که وقتی صحبت میکنیم دیگران باید فهمیده باشند. از این خاطر این واقعا یک
дарси ибрат буд ва ин дарси ибрат хоҳад буд барои онҳое ки масалан мехоҳанд ҷавононро бисёртар роҳи ростро нишон диҳанд ва он роҳи ростро барояшон гӯянд чӣ аст, ҳидоят чӣ аст. бояд аз ин гуна тарзи дарсҳои таҷрибавӣ бояд ки омӯзанд. аз ин хотир мо бояд нишон диҳем аз чӣ бояд омӯзем. онҳое ки аллакай ворид ба барномаи мо шудед, марҳамат дохил шавед. геймпинро шумо мебинед 758 1240 аст. геймпин барои имрӯз 758 1240 дохил шавед ва мо шумо метавонем қисмати аввалро оғоз кунем. озмуни мо озмуни илми интерактивӣ аст. ҳар ҷое ки шумо моро тамошо мекунед, ҳамон ҷо шумо метавонед иштирок кунед худатон бевосита. яъне новобаста аз он ки шумо дар кадом минтақаи рӯи дунё қарор доред, ин лаҳза метавонед якҷоя бо мо дар барномаи мо иштирок дошта бошед. ва ин аст як бартарии барномае ки мо имрӯз мо шумо истифода карда ва аз он боз хуб фоида мегирем. аз ана ҳамин барномаи кауте ки шумо мебинед, мо истифода карда як фоидаи хуб хоҳем гирифт иншаллоҳ. саволи аввал: намоз ин садақа, далел ва сабр, садақа, далел ва сабр ошноӣ. ҷои холиро пур кунед. халосӣ, нур, некӣ ва ё кӯмак. намоз ин чӣ аст? ҷои холиро пур кунед. халосӣ, нур, некӣ, кӯмак. кадомаш дуруст аст? намоз ин нур аст. бале, онҳое ки нурро интихоб кардед, ҷавобҳои дуруст гуфтед. бале, намоз ин нур аст. садақа, далел ва сабр ва рӯшноӣ. ҷои холӣ нур буд ва онҳое ки интихоб карданд нурро дуруст гуфтед. хуб, шумо мебинед онҳое ки дар ҷойҳои намоён ҳастанд. ман каме экранро калонтар кунам. хеле хуб, ва давом медиҳем. саволи ду: яке аз номҳои Қуръон алқасос, алқалам, алфурқон ва ё алмулк кадомаш дуруст аст? яке аз номҳои Қуръон кадоме аз ин вариантҳое ки шумо мебинед? سی ثانیه وقت داریم و اسمتالله حاجیمتو جوابی درست گفتید. محمد جوابی درست گفتید. طیب صالح بله درست گفتید. بله، الفرقان و همگی جوابهای درست برای ما روان کردید. تبریک میکنم شما را، آنهایی که در جاهای اول هستید. ماشاءالله و دوام میدهیم. ابو همیرا در جای اول هستید. خیلی خوب. و سوال 3: شخصی اذان دهنده را چی میگویند؟ سوال به نهایت آسان است. عالم، شیخ، مؤذن و یا مفتی. آن نفری که اذان میگوید غیرها چی میگویند؟ گاه سوال های آسان هم میمانیم چون که بازی باز هم شوق آور شود. خب اینک 10 نفر همگی جوابهای درست گفتند. بله، مؤذن است. آن نفری که از آن میگوید ولی مؤذن است. چون که امروز نوکک وقتی که ما در همین درسی که برادر آمده بود و از آغازش سر کرد و گفت که ما تقسیم میکنیم، یعنی درس رو تقسیم میکنیم به 3 مرحله، به 3 قسم و قسم ها را گفت. یکی گفت این طرز مناسبت انسان با نزدیکانش، با پدر و مادر، با والدینش چگونه باید مناسبت داشته باشد. و باز علاوه کرد گفت که ما همیشگی با هم موافق نمی آییم. یعنی که فرزند با پدر
یا اینکه شوهر با زن همیشگی در زندگی 100% موافق نمی آید. اما عزت فرزند چنانه که موافق آیت های قرآنی آمده است، یعنی فرزند نباید اوف گوید به والدینش، یعنی فرزند الله تعالی را بپرستد و والدینش را، پدر مادرش را عزت و احترام کند. و این گونه آغاز کرد و مثلا گفت قسمت دیگری صحبت ما درباره توبه می شود. و وقتی که همه سخنها را تمام کرد، یک سوال عادی داد. گفت همیشگی ما گفت سبحان الله میگوییم. چی معنی دارد سبحان الله؟ آن در تالار نمیدونم تقریبا 200 نفر زیادتر نشستند، اما همه خاموشی. هر یک کس میگوید سبحان الله. قریب هر یک گفته های ما سبحان الله. و گفت چی معنی دارد؟ تا آن دمی که یک نفری را من میشناسم، حافظ قرآن بود و انا هوای به زبان عربی گفت بله درست قید کردی، الله پاک است. و بعدا سبحان الله را برای دیگران معنیش را کوتاه گفته گذاشت. مثل همین که یعنی بعضا ما فکر میکنیم که ما بسیار چیز را میدانیم، اما از چیزهایی که عادی و مقرری و هر روزه است از آن بیخبر هستیم. خب از این خاطر بعضی سوالهای آسان را نیست ما انتخاب میکنیم. تماشاگران گرامی بیایید دوام میدهیم. آنهایی که در جایهای اول هستند شما روی اکران میبینید. و سوال 4: دوامی حدیث: مهمترین ستون اسلام این روزه، حج، عمره، صدقه، نماز کدامش درست است؟ مهمترین ستون اسلام کدامی از این وریانت هایی که شما این لحظه ها میبینید؟ بله ماشاءالله 11 نفر همه جواب های درست گفتید. بله این نماز است. مهمترین ستون اسلام این نماز بوده است. از این خاطر آنهایی که میگویند من روزه میدارم نماز نمیخوانم، و یا آنهایی که من خصلت های خوب دارم، نیکی به همه میکنم، آداب خوب دارم و دیگران مرا تعریف میکنند، اما بدون نماز هیچ است. مهمترین ستون اسلام این نماز بوده است. از این خاطر باید که هر یک لحظه خود را انسان غنیمت شمارد. یعنی که برای انسان ضرور نیست که وای کدام وقتی که پیران سال شد بعداً به مسجد بیاید. نه، رفتن به مسجد از آن وقتی که الک انسان عقلش که در آمد، خودش را که شناخت، باید که به مسجد بیاید و ایمان خودش را که ایمان انسانی کم و زیاد می شود برقرار کند. و هرگاهی که مثلا انسان کارهای بد می کند، یا خود ما و شما می دانیم، انا همین تلفن موبیلی ما ببینید که هر روز در تلفن میشنیم، هر یک از ما و شما چیکار میکنیم؟ تیک تاک، یوتیوب، ادنکلاسنیک، فیسبوک، و ببینید که چگونه میشنیم در تلفن. این گونه تماشا میکنیم. وقتی حافظ قرآن میآید، حافظ قرآن را نگاه میکنیم، یک کمی وجدان اگر ایمانی کس کمی بازی کند میگوید نه بیا من کمی حافظ قرآن را تماشا کنم، این صدایش را گوش کنم. یک چند لحظه کوتاه گوش میکند و دیگر باز دوام میدهد تا آن دمی که مثلا یک زنی رقاصه میبراید و یک فاحشه دیگر میبراید و یگان جایش لوچ، و آن را تماشا میکند. این مقرری است، روزگاری مقرری ما و شما تماشاگران عزیز. وقت خودمان را، وقت قیمت خودمان را ما از دست میدهیم. و هرگاهی که این گونه فحشا را و این گونه چیزهایی که انسان را، ایمان انسان را کم میکند، زیادتر انسان، چون چشم و گوش انسان با هم پیوست و به دل پیوست است. به واسطه چشم و گوش ما فحشا را، چیزی بد را میشنویم و یا تماشا میکنیم، دل ما سیاه میشود، مهر میشود. از این خاطر تماشاگران عزیز، هر یک از ما و شما باید که احتیاط باشیم، نزدیکان خودمون را با خبر کنیم از تماشای چیزی بد، فحشا. باید دور باشیم تا که در دل ما مهر نشود، ایمان ما ضعیف نشود و تا آن دم رسیدن نرود که
ببینید واقعا هم همین گونه است. واقعا وقتی که انسان اولین بار یک چیزی بد را تماشا میکند میگوید یا استغفر الله، الله پناه دارد میگوید. وقتی دوباره باز تماشا میکند و انا همین گونه حالت زیادتر میشود، انسان حتی فراموش میکند استغفر الله گوید. چون عادت میکند انسان به همون چیزی بد را تماشا کردن یا شنیدن آن چیزی بد عادت میکند انسان. انا این گونه حالت به مهر شدن دلی انسانی با ایمان رسیده میرود و ایمانش دیگر کم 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 گم می شود. الله پناه نگه دارد. به همین خاطر تماشابینان عزیز، هر کسی که عبادت الله تعالی را میکند، نماز میخواند، در وقتش همه نمازهایش را اجرا میکند، الله تعالی وی را از فحشا دور میکند، از بدی ها دور میکند. نگویید که من پیر میشوم، 60 ساله میشوم بعد نماز میخوانم. از خود حاضر باید که ما و شما اندیشه کنیم، چون یکی از مهمترین ستون اسلام چی بوده است؟ بله، نماز بوده است. دوام دهیم. آنهایی که در جایهای اول هستند شما میبینید. سوال 5. کدام از نزدیکان پیامبر صلی الله علیه و سلم در نبرد احد شهید شد؟ عمکش حمزه، علی ابن ابو طالب، ابو سفیان، ابراهیم پسرش. کدامش درست است؟ کدامی از نزدیکان پیامبر صلی الله علیه و سلم در نبرد احد شهید گردید؟ خب جوابهای درست آماده رسید از جانب شهرام سمندرف. خب رجب علی جندالله درست گفتید. اسمت الله حاجمتوف درست گفتید. طایب صالح درست گفتید و 8 نفر در داخلی برنامه ما جوابهای درست گفتید. ماشاءالله. بله، عمکش حمزه. شرح نمیدیم، دوام میدیم. ابو همیرا در جای اول، آیت الله و طایب صالح. و سوال 6. پیامبر صلی الله علیه و سلم مؤمنی را که قرآن میخواند به چی مانند کرد؟ خرمای با مزه، لیموی شیرین با بوی و مزه خوش، با قند مرملت، با سیب که مزه خوش و بوی ترش دارد. کدامش درست است؟ پیامبر صلی الله علیه و سلم مؤمنی را که قرآن میخواند به چی شباهت داد؟ به چی مانند کرد؟ جواب های درست شما را من انتظار هستم. خیلی خوب. و خب بیایید اکنون میبینیم که ها جواب های درست گفتند. همگی یک نفر. بله، همگی یک نفر جوابی درست. لیموی شیرین با بو و مزه خوش. لیموی شیرین با بوی و مزه خوش. بله، انا همین بود جوابی درست. همگی شهرام سمندر رو جوابی درست گفتید. ماشاءالله. و اکثریت جوابهایشان خطا بود. یک بار دیگر تکرار میکنیم. پیامبر صلی الله علیه و سلم مؤمنی را که قرآن میخواند به لیموی شیرین با بوی و مزه خوش مانند کرد. و این جوابی درست بود. جای واسکونی را شما میبینید. ابو عبدالله به جای اول برآمدند. مبارک باشد. سوال 7. پیامبر صلی الله علیه و سلم منافق قرآن خوان را به چی مانند کرد؟ با کرم، نه بوی دارد نه مزه، با سرپیاز، با ریحان و یا با کارتاشکا. کدامش درست است؟ پیامبر صلی الله علیه و سلم منافق قرآن میخوانده را به چی مانند کرد؟ کدامش از اون وریانت هایی که شما میبینید درست است؟ بله، 3 نفر جواب های درست گفتند. با ریحان با بوی خوش اما مزه تلخ. ریحان با بوی خوش اما مزه تلخ. و 3 نفر جواب های درست گفتید. من شما را صمیمانه تبریک میکنم. اما در چت ما خب علی کمالوف درست گفتند. ماشاءالله. خیلی خوب. و باید دوام دهیم. ببینیم که کیا در جای پیش هستند. ابو عبدالله، ابو همیرا، مدینه، آیت الله و مریم، اونهایی که در جایهای نمایان هستید. من شما را تبریک میکنم.
و سوالی آخران قسمت اول. پیامبر صلی الله علیه و سلم مؤمنی که قرآن نمیخواند به چی شبیه داد؟ مؤمن یعنی مسلمانی که قرآن نمیخواند وی را به کی مانند کرد؟ خرمای خوشمزه اما بی‌بوی، مثل دارو تلخ اما فایده‌ناک، لیمو و یا زیتون. کدامش درست است؟ مؤمنی که قرآن نمیخواند وی را به کی مانند کرد رسول الله صلی الله علیه و سلم؟ بله، خرمای خوشمزه یعنی خرمای با مزه، ولی اینکه این بوی ندارد. خب اینجا اگر در چت ما جوابهای درست آماده رسید از جانب طیبه صالح، علی کمالوف، همچنین جندالله جوابهای درست گفتند. شهرام سمندرو، بله ماشاءالله جوابهای درست گفتید همه شما. و خب ما قسمتی خوبی برنامه آماده رسید. آنهایی که فراموش کردید لایک مانید زیر نواری ما، لایک مانید زیر نوار تا که دیگران تماشا کنند. نوار را به دیگران تقسیم کنید در شبکه های اجتماعی خودتان. اینک میبینیم که ها به جایهای اول برآمدند. جای سیوم مدینه مبارک باشد. جای دوم آیت الله مبارک باشد. جای اول ابو عبدالله مبارک باشد. همچنین طیبه صالح و مریه نیز در جاهای نمایان بودید. من شما را صمیمانه تبریک میکنم. واقعا یک رقابتی خوب، رقابتی سالم و برنامه‌ای که وقتی ما و شما را خوش و خیلی تیز میگذارد، اما انا همین بود، دانش و سنجش. و برنامه رو پهن کنید بین نزدیکان خودتان تا که آنها نیز با خبر باشند، آنها نیز آینده در برنامه ما اشتراک داشته باشند. اینک ما این لحظه قسمت دیگری برنامه را آغاز میکنیم و قسمت دیگری برنامه ما تفکر در قرآن کریم، در بعضی آیات های قرآن کریم. و انشالله من برنامه را این لحظه آماده میکنم، قسمت دیگر را، و ما و شما میتوانیم گیم پین را نوشته داخل به برنامه شویم. خیلی خوب، و من آماده کردم این لحظه ها. روی اکران گیم پین پیدا شد. مرحمت. 736 1693 داخل شوید. 736 1693 داخل شوید. خوش آمدید. در واقع تماشابینان عزیز، دینی مبین اسلام دینی مجبوری نیست و هیچ کس را در ایمان آوردن مجبور نمی سازد. یک روز یک نفری برای من نوشته کرده است، به مثل همین برادر بسیار نفرانی هستند که نوشته میکنند، میگویند که ما میبینیم پیشروی شما رو، پیشروی برنامه های شما رو تماشا میکنیم، ماشاءالله میگویند، و اگر شد در ثواب شستوتان میگویند برنامه های ما را که برنامه های علمی است مثلا به آن مانند پهن کنه تا که تماشابین ما زیاد شود. گفتم البته هر چیزی که برای ما پسند است ما بدون یگان مبلغ آن را پهن میکنیم و این وظیفه ما است. و در آمدی گپ گفتم که شما نیز پهن کنید در ثواب شستوه ها. اما در جواب یک جمله گپی شنیدم که واقعا هم خنده آور است و همچنین باز بسیار باعث تأسف است. تماشابینان عزیز، متاسفانه چنین است. گفتند که شما برنامه دینی دارید و ما از پهن کردن برنامه دینی میترسیم چون ما در تاجیکستان هستیم. الله پاک است. من گفتم نه، ما برنامه دینی نداریم چون من معلوماتی کافی دینی ندارم یا معلوماتی خوانده آمده یگان دانشگاه دینی ندارم. برنامه ما نیست، برنامه علمی است. بله تماشابینان عزیز، اون چیزی که شما این لحظه ها تماشا میکنید این برنامه علمی است. و چون که پیشتر گفته گذاشتم، هدایت در دست الله تعالی است. هیچ کس را مجبور نمیکنه. من اینجا نشستم و نگفتم که یگان کس را مجبور نکردم که ایمان بیاورد. نه، البته این را ما نمیگوییم
ما تنها آن چیزی که از پیامبران برای ما میراث مانده است آن را یادرس میشویم و این را باید که هر یک از ما و شما گفته باشیم. یعنی هر یک از ما و شما اگر یک آیت قرآن را داند و آن به نفع اطراف باشد، به نفع نزدیکانش باشد، باید حتما رساند. و از این خاطر خب این برنامه ما یک برنامه علمی است. هیچ کس را هیچ کس در دین مجبور نمی کند. تنها ما یک معلومات را برای شما می رسانیم، اما انتخاب برای شما است. آیا الله تعالی نمی دانست که خودش به هر یک از ما و شما چی بهتر است؟ سوال. البته شما حاضر هر جایی که شما ششتید نگوید که بله البته الله تعالی می داند که چی برای ما بهتر است. از این خاطر الله تعالی خودش می داند. اما دعا باید که ما و شما کنیم که الله تعالی ما و نزدیکان ما را هدایت کرده باشد. و خب بیایید قسمت دیگر را آغاز میکنیم تماشابینان گرامی و بعد از آن باز صحبت را دوام دادن میگیریم انشاءالله. سوال اول: کدام پرنده را الله تعالی برای نشانه به قابیل فرستاد؟ طاووس را، کبوتر را، زاغ را، فراشتروک را؟ کدامش درست است؟ کدام پرنده را الله تعالی برای نشانه به قابیل فرستاد؟ جواب های درست شما بله 12 نفر جواب های درست گفتند. زاغ را. قریب همه جواب های درست گفتند این واسه در برنامه ما. موافقی سوره مائده آیت 31 ما و شما این واسه هم خب اما آنهایی که این لحظه ها با ما هستید بیایید یک ترجمه معنا رو دیده برایم و بعد از آن باز دوام خواهیم داد. خب 12 نفر جواب های درست گفتن. من چت را نگاه نکردم اما خب اینجا خب آنگاه الله تعالی زاغی را فرستاد که در زمین جستجو و کاوش میکرد تا همان مرده را دفن کند. یعنی چگونه مرده را دفن کردن را نمیدانست فرزندان آدم. و وی نشان دهد که چگونه جسد برادرش را بپوشاند. قابیل گفت وای بر من، آیا ناتوان بودم از این که همچون این قلاق باشم، یعنی زاغ باشم و جسد برادرم را بپوشانم. آنگاه به سختی از کار زشت خود پشیمان شد. یعنی جواب درست اینجا زاغ بود و البته شما قصه قابیل و هابیل را خوب میدانید و بارها شنیدید. آنهایی که جواب درست گفتند من شما را تبریک میکنم. محمد امین آیت الله ابو عمر طیبه صالح حارثه آنهایی که در جاهای نمایان هستید. سوال 2: به 2 زنهای پیامبران در قرآن دوزخ وعده شد. به کیها؟ زنان صالحان، زنان پیامبران. کی؟ زنی داوود و نوح، زنی ادریس و ایوب، زنی نوح و لوط، زنی صالح و شعیب. کدامش درست است؟ به 2 زنان پیامبران در قرآن خب دوزخ وعده شد. در سوره تحریم آیت 10. خب 10 نفر جواب های درست گفتند. زنی نوح علیه السلام و لوط علیه السلام. من چت را نگاه نکردم اما در چت نیز جواب های درست آمده رسید. خب طیبه صالح درست گفتند.
محمد جوابی درست گفتید. خب علی کمالوف درست گفتید. خیلی خوب. و بیایید 10 نفر نیز در برنامه ما جوابهای درست گفتند. چرا که خیلی خوب. خب تماشاگران گرامی، بیایید یک ترجمه معنا رو دیده میگذاریم و بعد از آن انشالله صحبت رو دوام خواهیم داد. در سوره تحریم آیت 10 آمده است. الله تعالی برای کسانی که کافر شدند همسر نوح و همسر لوط را مثال زده است که آن دو در نکاح 2 تن از بندگان صالح ما بودند. پس به آن دو خیانت کردند و آن دو بنده صالح نتوانستند چیزی از عذاب الله را از آن دو، یعنی از آن دو زن، دفع کنند و به آنها گفته شد همراهی وارد شوندگانی به آتش جهنم شما نیز وارد شوید، یعنی به آن دو زن. هرچند که از پیامبران بودند، اما در آیات قرآن چنانکه که ما و شما ترجمه معنا را این لحظه خواندیم، آنها را شوهرانشان نتوانستند هدایت سازند به راه راست. حال آن که امروز بعضی ها دوای دعوت کردن بیگانگان دارند، بیگانگان را ما دعوت میکنیم تا که آنها هدایت یابند. البته آنهایی که میتوانند با آداب خوب، با اخلاق نکو، با رفتار خودشان، با آوردن پند از گذشتگان دعوت کنند. ولی وقتی که ما مثلا نزدیکان خودمان، دوستان خودمان را که در گذشته با آنها بسیار دوستی نزدیک داشتیم، چون امروز برادر گفتن نمی شود آنها را، چون دوست هستند، برادر نیستند. برادر همان است که با شما در دینتان برادر باشد، که بعضی از آنهایی که در دین با شما برادر هستند از بعضی نزدیکانتان خیلی و خیلی به شما نزدیک هستند، چون آنها ترس از الله دارند، از غضب الله دارند و آنها امید دارند از نعمتهای الله تعالی هم در دنیا و هم در آخرت. یعنی آنها الله تعالی رو میشناسند و آنها نزدیکتر هستند و آنها برادر هستند. اما آنهایی که دوست هستند، امروز وقتی میگویی که حالا هم وقت داری، چون بعضی از دوستان مردند و رفتند و بعضی دیگر حالا هم وقت دارید، عوض شوید، چون وقت و ساعت موت شما تا حال نرسیده است. یعنی الله تعالی مهربانی کرده است، چون شما لا اله الا الله گفتید و محمد رسول الله گفتید، شما مسلمان هستید، اما ارکان اسلام و ارکان ایمان را اجرا نمی کنید. تغییر یابید، چون وعده های نیک به شما از جانب پیامبران آمده رسیده است. یعنی بهترین چیز را الله تعالی برای شما وعده کرده است که پیامبران به ما رسانیدند، اصلاح شوید. اما آنها تا حال میگویند که ما حالی جوان هستیم، از همین بهترین لذت های دنیا استفاده بریم. چی را در نظر دارند؟ بسیاری ها مثلا میگویند که نه، من در اسلام این حرام است، دیگر حرام است و یش حرام است. این گونه فکری خطا در سرشان تاب خوردن میگیرد. حال آن که مثلا در دین مبین اسلام گفته شده است که عرق یا شراب، آن چیزی که الکل دارد، حرام است. ببینید که از 100% اگر گیریم یگانه عرق یا همون شراب حرام شده باشد، 99 تای دیگرش حلال است. اما شیطان چگونه وسواس میکند همان انسان را؟ میگوید که این حرام است، دیگر حرام است. تنها حال آنکه یک عرق حرام بوده است اما دیگر تمام
неъматҳои Аллоҳ субҳанаҳу таоло ки барои мову шумо фиристода шудааст, аз он обе ки дигар шарбатҳое ки ҳаст истифода баред. Марҳамат. Не, танҳо якеаш ҳарому ва шайтон васвос мекунад ба ҳамон касе ки арақхӯр аст, шаробнош аст, вайро васвос мекунад, мегӯяд ки ислом ҳама чизро ҳаром мекунад. мисоли оддӣ, тамошобинони азиз, ё ин ки масалан ҳамон гӯшти хук аллоҳ таоло гуфтааст ки ҳаром аст, аммо бубинед ки чӣ қадар аллоҳ таоло гӯштҳои дигар ҷонварҳоро барои мо ҳалол гардонидааст. Барои чӣ мо танҳо якеашро қапида гирифтему, фақат ҳами якеашро гап зада метавонем. шайтон бубинед ки чӣ гуна васвос мекунад инсонро. ва ҳар он чизе ки аллоҳ таоло ҳаром кардааст, бубинед ки ҷиҳати дигар, ҷиҳати ҳалолиҳои хуб дорад. онҳое ки масалан зино мекунанд, барояшон марҳамат. аллоҳ таоло гуфтааст ки зан гиред, никоҳ кунед, ҳалол аст барои шумо. аммо бубинед ки дигар кадом тарафашро фикр мекунад. ва ба ин гуна мисолҳо хеле зиёд аст, тамошобинони азиз. иншаалло мо хоб дар ин бора боз бештар дар барномаҳои алоҳида суҳбат хоҳем кард ва биёед давом медиҳем. онҳое ки дар ҷойҳои аввал ҳастед, абу умар муборак бошад, тоиба солеҳ, ҳориса оятулло ва мария, онҳое ки дар ҷойҳои намоён ҳастед. саволи 3. пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам чанд бародару хоҳар дошт? 2 та, 6 та, 1 та ва ё 9 нафар? Кадомаш дуруст аст? пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам чанд бародару хоҳар дошт? ҷавобҳои шуморо ман интизор ҳастам. бале, 9 нафар ҷавобҳои дуруст гуфтанд. 1 та. пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам бародару хоҳар надошт. ва ҷавоби дуруст ана ҳамин буд. онҳое ки дар ҷойҳои аввал ҳастанд, оятулло, тоиба солеҳ, абу умар муборак бошад. давом медиҳем. аз шиками ӯ шароби рангоранг берун меояд ки шифои мардум дар он аст. дар бораи чӣ аст? дар бораи мӯрча, каштум, занбор ва ё арақхӯр кадомаш дуруст аст? инак ҷавобҳои шумо. сураи Ан-Наҳл ояти 68. бале, 9 нафар ҷавобҳои дуруст гуфтед. занбори асал. парвардигори ту ба занбори асал илҳом кард ки аз кӯҳҳову дарахтон ва дар биноҳое ки мардум месозанд лонае интихоб кун. ва дар давоми оят чунин омадааст, дар ояти 68. 69. он гоҳ аз ҳар мева бихӯр ва фармонбардорона ба роҳи парвардигорат бирав. аз шикамҳои занборон шароба, яъне асали рангоранге, сафед, сурх, зард берун меояд. дар он шифо аст барои мардум, ҳамоно барои гурӯҳе ки тафаккур мекунанд. дар ин ибратест. аз тафсири бағавӣ гирифта шудааст. ва давом медиҳем, тамошобинони азиз. онҳое ки дар ҷойҳои намоён ҳастанд, шумо рӯи экран мебинед. сураи Каҳф аз чанд оят иборат аст? ҷавобҳои дурусти шумо. 100 та, 114 та, 112 ва ё 110 оят. сураи Каҳф. бисёре аз шумо рӯзҳои ҷумъа сураи Каҳфро мехонед. аз чанд оят иборат аст? 4 нафар ҷавобҳои дуруст гуфтанд. бале, 110 оят. онҳое ки ранги сабзро интихоб кардед, ҷавобҳоятон дуруст буд. муборак бошад. 110 оят аст. мадина, абдураҳмон, мария, оятулло, абу умар, онҳое ки дар ҷойҳои аввал ҳастед, табрик мекунам шуморо. ба ғафлат кашид, шуморо фахр кардан давом диҳед.
از بسیاری زنها از رهبر بودن و بسیاری مال و فرزند و یا نمیدانم به غفلت کشید. شما را افتخار کردن از چی؟ بله، 9 نفر جوابهای درست گفتند. بسیاری مال و فرزند، ثروت، آن چیزی که انسان دارد. انا همان بایگری، انا همان در زمان گذشته فرزندان زیاد داشتن. بله، انا همان انسان را به غفلت می برد، یعنی افتخار کردن از آن. در سوره تکاثر بیایید میخوانیم آیت اول را چه آمده است. به غفلت کشید شما را از اطاعت الله تعالی فخر کردن به بسیاری مال و فرزند تا به گورها رسیدید و در آنجا دفن شدید. انا همین سوره را به نهایت با تفسیر خوبش در شبکه قرآن دستور عمل انسان یک برنامه کوتاه هست، تقریبا 5 دقیقه. اگر انشالله اگر امکان داد و اگر ما توانستیم میابیم بعد از برنامه آن را من برایتان پیشنهاد میکنم تماشا میکنید. در واقع تأثیرناک است. چگونه بایگری انسان را از شناخت الله سبحانه و تعالی فراموش میکناند. انسان را بایگری می آید، فرزندان، مال، هر چیزی که آرزو کرد الله تعالی آن را برایش داد و با بسیار شدن آن همه چیز، با بسیار شدن آن همان دارایی، انسان فراموش میکند که این همه نعمت ها را برایش الله تعالی داد و این فراموشی اش تا مردنش دوام میکند برای بعضی ها. یعنی که بدون توبه، به توبه به گور میرود، میمرد، وی رو میبرند و گور میکنند قبرستان. اما سرش سجده را نمیبیند. حالتش چی میشود بعد از مرگش؟ درباره این باید ما و شما فکر کنیم، چون این دنیا به مثل یک قطره آب است، میگذرد. ببینید نزدیکانتان را، خیشتبا را، همسایه ها را ببینید. چندین همسایه ها امروز الکی نیستند، مردند. چندین نفر شناسان نگاه کنید، تقریبا 1 سال 2 سال پیش را به یاد بیارید. بسیاری ها کسل شدند و به بهانه یک میکروب از دنیا مردند و رفتند. و بسیاری هایی که شما میشناسید، مثلا امروز همه از ما و شما کی را میشناسند؟ انا همون ارتیستان را، سرونده ها را، ریپسرا ها را. بسیاری از آنها خودتان شاهد هستید، یگان چیز سبب شد، صدمه سبب شد یا یگان چیز دیگر سبب شد، مردند. آیا چه خیل مردند؟ چگونه مرگ را سزاوار شدند؟ و کدام مرگ بهتر است برای انسانی که میمرد؟ مرگی که دعوت به فحشا میکند و بعد میمرد، آن مرگ بهتر است یا آن مرگی که با یاد الله تعالیش میرود؟ به کجا میرود؟ به نزد الله تعالیش میرود. کی مغفرتش میکند؟ الله تعالیش مغفرت میکند گناهانش را اگر خواسته باشد. اما کی را؟ کسی که شریک آورد به الله تعالی وی را، یا اینکه کسی که با ایمان و شریک نآورد به الله تعالیش وی را؟ جواب هر یک از شما الکی معلوم که بله، الله تعالی مشرک را نمیبخشد. اما انسان خودش نمیدانست که وی مشرک بود، شرک میکرد، نمیدانست که شرک میکرد و توبه نکرده از دنیا گذشته رفت. از این خاطر الله تعالی ما و شما را هدایت کند. الله تعالی
марги беҳтаринро барои мову шумо насиб гардонад. Ва хуб биёед акнун бубинем ки киё дар ҷойҳои аввал ҳастанд. Мадина, Мария, Абдураҳмон, Оятуллоҳ, Абу Умар, онҳое ки дар ҷойҳои намоён ҳастед. Шуморо табрик мекунам. саволи 7. аллоҳ таоло барои ҳамаи гуноҳон дар дунё ҷазо медиҳад? Савол. албатта, ҳатто баъди тавба ҳам ҳамеша ҷазо медиҳад. Танҳо сардори давлат гуноҳро авф мекунад. Бисёри гуноҳонро авф мекунад. Кадомаш дуруст аст? аллоҳ таоло барои ҳамаи гуноҳон дар дунё ҷазо медиҳад? Савол мувофиқи оятҳои Қуръон. ва 7 нафар ҷавобҳои дуруст гуфтанд. Бисёр гуноҳонро авф мекунад аллоҳ таоло. ва мо шумо навакак тамошобинони азиз гуфта гузаштем. Ин аз мисол аз сураи шуъро буд. ва навакак мо шумо низ гуфта гузаштем. бисёриҳо дар гуноҳ давомат мекунанд. шояд аллоҳ таоло он муъминеро агар худаш хоста бошад бубахшад. аммо мушрикро ҳеҷ гоҳ аллоҳ таоло намебахшад. ва дар сураи шуъро ояти 30 тарҷумаи маъноро ман айнан мехонам. эй мардум, агар шуморо мусибате аз мусибатҳо дар дину дунёятон расад, пас ба хотири корҳоест ки кардаед. ва аллоҳ аз карами худ бисёре аз гуноҳонро барои шумо авф мекунад ва ҷазо намедиҳад. яъне дар дунё. ва дар давоми ҳамин оят омадааст. шумо эй одамон нотавонед дар рӯи замин аз ӯ таоло бигурезед ва шуморо ҷуз ӯ таоло сарпарасте нест ки сарпарастӣ намояд ва манфиатҳоятонро фароҳам орад ва ёваре нест ки зиёнҳоро аз шумо дур кунад. мувофиқи тафсири Саъдӣ. ва воқеан давоми ҳамин оятро агар инсон боз хонад, бениҳоят як чизҳое ки таъсирнок аст барои инсон ва одамро ба тафаккур мебарад он аст. чун дар бораи қудрати аллоҳ таоло, нишонаҳои қудрати аллоҳ таоло дар давоми ин оят омадааст. ва аксарияти ҷавобҳои дуруст гуфтанд. 7 нафар ҷавобҳои дуруст гуфтанд. бале, аллоҳ таоло бисёри гуноҳонро дар дунё авф мекунад. ва қисмати хуби барномаи мо омада расид. биёед бубинем киҳо ҷойҳои намоёнро сазавор шуданд. Абдураҳмон ва Абу Абдуллоҳ, фикр кунам номҳояшон дароз буд. онҳо низ дар ҷойҳои намоён ҳастанд. шуморо низ самимона табрик мекунем. як бори дигар биёед тамошо мекунем онҳое ки бурд карданд. биёед, чун беҳтарин қисмати барномаи мо ҳамин ҷо аст ва онҳое ки бурд карданд мо шумо мебинем. табрик мекунам ҳама онҳое ки ин лаҳзаҳо дар барномаи мо иштирок кардед ва бурд кардед. тамошобинони азиз, инҷо вақти имрӯзаи барномаи дониш ва санҷиш ба поён мерасад. ташаккур мегӯям ки имрӯз шумо тавонистед вақти худатонро ҷудо кунед ва дар барномаи мо иштирок кунед. барномаро ҳар чӣ қадаре ки метавонед ба наздикони худатон равон кунед, то ки онҳо низ бохабар бошанд, дар оянда дар барномаи мо иштирок дошта бошанд. барномаи мо барномаи озмуни мо озмуни илмӣ, интерактивӣ аст барои ҳар як қишри ҷомеа, аз хурдсол то калонсол. ва мо шумо метавонем дар ин барнома як бори дигар такрор кунем онҳое ки медонанд, онҳое ки намедонанд ба худашон дониш гиранд ва ҳамчунин он донишро бисанҷанд. ман бо шумо хайру хуш мекунам то вохӯриҳои оянда. хонаобод ва сарбаланд бошед. аллоҳ таоло шумо ва аҳли наздиконатонро дар паноҳаш нигоҳ дорад. ва ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.